الزلفلاو افون نكشم ذي الديبريف من الماتش بسكرة كونتر لا جياسكا. الى قمر يولنا ديفوندي ليدي بيان سور تديفوندي لي زارغومون بيان سور ديفك لي زارغومون ينس مي ديانتيك الى قد تديفوندي جوسكو بو ماشي تديفوندي ذاكي ابري ذاكي ديفا كونتر ابري ذاكي ديو غادر ذاكي ابري فا سابوي sur le contraire. Donc la question ما أدنقار باللي la GSK en tant qu'effectif et en tant que groupe, le club Agui, il n'a pas le niveau pour jouer le titre, pour jouer le championnat, qui pousse à un niveau. Après d'un autre côté, كاين نعيشي ميخيرمي قومات تربحنا ميخيرمي خسرنا ميخيرمي ولاش لا روندمون ميخيرمي يا با دو فون دو جو يا با دو ستيل دو جو d'un côté وسعنا النيفو après d'un côté on est surpris نوهم يمو سعنا النيفو donc quelque part déjà لقيت là une certaine contradiction début de saison فكر لي فافوري un championnat وتداول غادي الدنيا championnat امشي ثوالا وامي شكو يدي تفان il va pas quitter la capitale. Je pense à 80% le champion il est la capitale. Après Denoueth, on zara parce qu'on zara championnat là. يون النيفو إكسا يجرم زوال ولا كذون جرو il y a pas de différence. Il y a aucune différence. Il y a une différence بالك دي les effectifs بالك دي les joueurs. Mais مرنوالي en termes de points il n'y a pas de différence, il n'y a pas de différence. وين إلا نكسا ونكذ وين إلا نكسا. La preuve نساعد دي زيكيب اللي نتكسا 4 جورني أبري أدوال أنت أذكراسين كاتريام أذكراسين سانكيام نساعد دي زيكيب اللي نتكساون 4 جورني 2 défaites de suite ناشوا صوبنت. C'est un championnat qui prouve باللي le niveau est faible. On le dit tout le temps باللي championnat il est faible, le niveau n'existe pas, il n'y a pas de professionnalisme et tout. Mais امشي donné à la vie de Nathan Garoth, le professionnalisme on l'utilise غورنا quand ça nous intéresse. Quand ما نبغى نسخدم البروفيسيوناليزم ما تنسخدم on va نسخدم البروفيسيوناليزم وتنسخدم les joueurs سعنا là puisque سعنا النيفو autant ne pas leur mettre de pression. C'est simple اي غراس نتخدم لا بريسيون خاطر لا بريسيون هاكي خدمت لي سيبورتور qui demandent le titre, la direction qui demande le titre, alors que les joueurs ils sont peut-être pas capables de la les résultats il dit des championnats نخدميثن خاطرك ولاش لا بريسيون نخدميثن خاطرك l'équipe تنادى level maintien. Après il y a une certaine qualité vu que il y a un niveau يقلان ما تخدم ما tu bosses bien physiquement tu es pas physiquement à te changer l'adversaire à te répondre n'importe quel championnat à te répondre n'importe qui. La preuve des entraîneurs Akam Amrani il réussit sa شغل Guinée costaud physiquement. c'est مولم كي بو championnat une équipe très solide كتشمنا كدير les adversaires نوال CRB et début de saison et la première phase مشيتي بوي alors que les joueurs ni les mêmes joueurs le CRB il y a une saison لان لعبنا في غلو لان دي نقولاس 10 تنقيض نقريبا غليين انا كشم ديال الماتش لا جياسكا كونتر بسكرا لا جياسكا يروح هنا بسكرا يكسعن لا شانس قربن بوكو بلوس في سي ار بي هذو غالنا قربن غورسن 3 بوين ils ont pas pu le faire alors que première mi-temps كلش يفتحسن ثيبولا ماركان البوت بن سيف عنده ولا شو كذا شو ديران soyons sérieux assez stérile comme on a l'habitude des championnats ديالنا ولا شو كشوك طارون ça me surprend pas. La GSK marquant avant la mi-temps le Pskra igualna les vestiaires ça 10 les joueurs puisque sauf un joueur ce carton rouge. Deuxième mi-temps le Pskra ثوالد avec un autre mental ثوالد avec une autre détermination ça 10 les joueurs la GSK elle a préféré subir mais ذاك يعطيك مرنوالي لا تكتيك انا في بلي يتلمست اددي العرفي دراجي كي ني با انكور او بوين طافني بن سايح ابار كو بن سايح il propose de très bonnes choses نثيد من تيك ماركان تاعتيك une nouvelle fois donc تشوز ميرات نلوم parce qu'il a fait
son devoir. هاد فيرا كم جوار كم بالليلي اوكي جو سي با اونكور يغرق اللعب يمكن نيغثيد واحد يعاودها. جو بريفير نخسر 7-0 هذا سلاميد بيان، نخسر 7-0 ولا غادي يلعب بالليل صافا. انا فهمتو ميدي انتيك دينا ساجو دي انتيك المونطال للناد بسكرادي نقولها اوبليجي يربحن اوبليجي يربحن ايزون تو في تو بور لو تو باش يربحن لي جوار لا جياسكا on sent qu'ils mentalement ils sont pas présents, ils sont inexistants mentalement, ils préfèrent subir Akina. Après des rentes et le problème de l'entraîneur, le problème les problèmes qui tournent autour du club نشتاقيني وكيخدمها في المونطال اللي جوار يخدمها في المونطال اللي جوار باش يدمدن à 100% il a créé le climat idéal باش يتفكن à 100%. Après au vu du match نزمرد نيني باللي c'est un échec au vu du match parce que à 10 راجاس كتماركا تام زواروث et tout نزمرد c'est un échec mais au vu de la physionomie امشي كتولع في الماتش il n'y a pas d'échec. Je pense que ساعة الزهر مي دبوين ان بوين ساعة الزهر مي دبوين ان بوين ديجا بزاف السنة في الماتش هاكي ils ont frôlé la défaite هثيد نيني وهثيد نعاود مي ان بوين كي لهايا سن pour les joueurs pas pour la direction ou pour les supporters خاطر هو يجبد هكاك pour les joueurs إلا قال لي joueurs اتخرن لي سيبورتوري لي زانسولتي لي جوار هاكي باسكو دويكي كلاعبن لي جوار هاكي كلاعبن ولا ديريكسيون استخري لا بريسيون يتخدم في لي جوار هاكي راهي لو ريست دو ماتش ا دوميسيل شلف لا كنت بارادو 6 بوين اللي دو ماتش غيني سا لو راسور ديجا المانتيان مي سا لو راسور دي انتيكا بقى منو اوكساون وهاد السيين هاد لعبنا في لي 3 بريمير بلاص نيني الدوزيام تروازيام لعبنا في البوديوم باسكو شغله كيني هاد لعبنا في البوديوم سي اون شوز كي فيزابل مليح مليح مليح. انا ناد بلي نياثيد ذاكي شحال يبردان لا جياسكا الا قتلعب في البوديوم اسكو ساكي ليدي كي تجوي التيتر ابري لا دوزيام سيزون اللي ندير تلعب المانتيان اسكو ساكي تلعب التيتر نا ليديني رحنا لا ليغ دي شامبيون انا كنلعب لا ليغ دي شامبيون لاكي سوا مثلا تكونسومي لا كوكايين دينا شغل هكي تاع اون ايكيب اون كونستركسيون tu as besoin de temps اسكو ساكي تلعب في البوديوم قبل تلعب دير لا ليغ دي شامبيون تسير تلعب دير انت كتروح لو بلو لوا تلعب دير البوديوم تسير بريزون توجور سور لا سين ناسيونالين توجور تسير بريزون اي لي بريمير رول مي ما ديريكتومون كتلعب من التيتر à un certain moment mentalement tu résistes les joueurs et ça va s'effondrer. Les top les flops dans le match à gagner le top un joueur Bambot qui est Bambot lui mentalement toujours il est là, lui il est solide toujours présent à côté de Ben Saïh continue de marquer on espère dire non هذو تبعنا وياه ضد ماركين وياه ماشي سي هو قالت ماركين ضد ماركين كاع انتيك وياه. فلوب اون فا سولينيي لو كوليكتيف اون جينيرال لو فون دو جو عندها on attend toujours le collectif هكا ديفين باسكو ملي تدنيا il y a un collectif il faut le dire il y a un collectif mais باش ديفين باش ديفا il a une idée il a une tactique, il a un travail, il a خير الشغل qui pour le moment ne sont pas bien utilisés. أكد الفلوب نظام بالليلي parce que sur son côté qui se fait malmener comme un gamin donc نعاود qu'est-ce que je pense de بالليلي. Donc voilà نهضروا في الماتش نهضروا دوكا فين يلان نولي لا سويت لي زيفينمون بالك ذا انتيك لونترينور يسرا ليموجي باسكو les problèmes avec la fédération أبراد في la vidéo هذا نولي نوصل لونترينور ديالسن pour parler de simplement de puisque nous va نولي du jeu كي نبغى نولي du jeu il aurait été préférable نداوين نونترينور يتجودي نداوين peut-être un entraîneur كما عمراني qui est quand même solide dans l'impact il est là mais on زرا لا ثورة نولي شاد dans les prochaines journées كون درنا قيمة ذي لهنا ورثي مليليث